بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ منی عزیزاں، مئے مبارکیں دیوان جاریاں، کتاب الصیام ءِ احادیث ما وانگائیں۔ عمدۃ الاحکام کتابا چہ امام عبدالغنی مقدسی مبارکیں حدیث فرمائنی کہ عن عمر بن الخطاب رضی اللہ عنہ، عمر بن الخطاب رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دومی خلیفہ ایں۔ اولی خلیفہ ابو بکر الصدیق رضی اللہ عنہ ایں۔ عمر بن خطاب رضی اللہ عنہ ہمے دہیں مردماں چہ رسول صلی اللہ علیہ وسلم عمر بن خطاب نام گپتا کہ اے دہیں مردم جنتایاں۔ گوشتی، عشرة فی الجنة، دہاں جنتایاں۔ اولی ابو بکر صدیق رضی اللہ عنہ نام بیتا، عنہ، دومی عمر بن خطاب رضی اللہ عنہ نام ایں۔ اشی لقب بیتا الفاروق۔ عمر بن خطاب ءِ ہدایت واسطہ، اسلام آرگ واسطہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا، گوشتی کہ اللهم اعز الاسلام باحد العمرین، یک عمرے ہمے بیتا۔ گڑا عمر بن خطاب رضی اللہ عنہ اسلام آرتا۔ عمر بن خطاب رضی اللہ عنہ معروف بیتا، مشہور بیتا، دینا سخت بیتا عمر بن خطاب رضی اللہ عنہ۔ و عمر بن خطاب چہ دینا کے سختر بیتا؟ ابو بکر الصدیق رضی اللہ عنہ۔ عمر بن خطاب، رسول صلی اللہ علیہ وسلم، عمر بن خطاب چک لوگا بیتا، حفصہ بنت عمر رضی اللہ عنہما۔ اے حدیث عمر بن خطاب فرمائیں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا اقبل اللیل من ها هنا، اذا اقبل اللیل من ها هنا، اگاں شی کہ رودرتکا چہ شپ آتک، و ادبر النهار من ها هنا، و مغربا چہ روچ شو، فقد افطر الصائم، فقد افطر الصائم، گڑا روچگیں مردم واسطہ جائز بی کہ آ دبوج بکاں، بزاں دبوج وہد آتک۔ اے یک حکم رسول صلی اللہ علیہ وسلم ءِ۔ اگاں ما ہما مغرب نماز وہدا و مادی کہ رودراتکا چہ روچ شو و مغربا چہ شپ آتک، گڑا بزاں دبوج وہدے، دبوج ٹیمے۔ گڑا ما ہمینچو کوشش کنیں عزیزاں کہ ما جلدی دبوج بکنیں کہ اے یک رسول صلی اللہ علیہ وسلم حکمے و یک تئی جسم یک عزت، یک حقے۔ تو وتی جسم وتی حقا دیئے کہ بازیں وہدیا تو روچگ بیتگئے و جسم خوراک نہ ملتا، وتی ہمے خوراک نہ ملتا کہ اے چیزا چہ جسم طاقت مان بی، گڑا تو وتی جسم حقا دیئے، اے جاگہ تو دبوج کنے۔ اے مرچگیں حدیث ہمے عزیزاں، اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ مارا شمارا دین سمجھگے و دین سرپدی و دین سرا عمل کنگے اللہ رب العزت مارا توفیق بداں و مئے شمئے روچگی اللہ رب العزت قبول بکاں۔ هذا والله اعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه اجمعين۔